السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم، شو اخباركم يا جماعة؟ معاكم وايت موكا، واليوم حاب اني اجيب لكم فيديو عن بطولة وايت موكا. طبعا بطولة وايت موكا او البطولة اللي انا منظمها هي عبارة عن تنظيم مشترك بيني وبين مستر سمعة واخوي خالد VGC. طبعا المباراة اللي انا مشغلها بالخلفية مباراة حق خالد VGC. صوت الفيديو عالي حيل، انا قاعد احاول اني اوطيه شوية بس علشان لا يطلع صوت عالي زيادة عن اللزوم. ومن البرنامج بعد، برنامج انا حاطه اقل شيء، يعني قاعد احاول اني اخليه اقل شيء. على العموم الفيديو switch sides. ايوه، فالبوكيمونات اللي على اليسار اللي هم اخوي خالد VGC. ف البطولة مثل ما انا قلت لكم، او مثل ما احنا حددنا قبل فترة، اعتقد قبل بداية شهر واحد، قلنا ان البوكيمونات النادرة او البوكيمونات الاسطورية ممنوعة، اللي هم تابو عموما، جرانينجا اش، وجميع البيستات والليجندريات ممنوعين. السبب ان يعني هم غير ذكر اسباب، لكن البوكيمونات هذه نبي نمنعهم عشان تغير تصير فيه حركة من البوكيمونات. ف تكملة للإضافية اللي صارت انه هو كان خروج المغلوب، لكن اخوي خالد VGC عطى راي حلو وان شاء الله عاد يكون عجب العموم. راح تصير السالفة انها بدال خروج المغلوب سويس، اللي هم يسمونه نظام السويس، ان كل واحد يتبارى مع الثاني. حاليا موجودين 10 عندنا تقريبا 10 بالدوري، يعني 10 مسجلين اساميهم، فان شاء الله راح تكون في مباريات واجد. يوم السبت هذا اذا كان يناسبكم انتم راح تحددون بينكم وبين بعض مباريات، لانها على 3DS. انا قايل قبل على 3DS، ان شاء الله يكون العموم وصل على العموم، يعني يكون يعني عنده فكرة عن الموضوع هذا. اتمنى انه ما يكون اخذ منهم شيء. ف على كذي اللي هو هم بعد عندكم استغفر الله، اللي هو البطولة راح تكون على سويس، فكل واحد راح يحدد وقت مباراة معين، خصوصا اللي حابين انهم يدشون وقت مباريات، يعني مثلا اللي مثلا يقعدون بالليل يقدرون يتحددون ويا بعض ويتبارون ويا بعض وتجزون. وراح نسوي مثل احنا قائمة خاصة بالمحتاجين، يعني قائمة خاصة بالناس اللي راح تلعب على ال VGC، يعني راح يكونون بقائمة خاصة نظامها 6 ب6، وهذا يعني المباريات راح تكون 6 ب6، وإن شاء الله يعني تكون مباريات حلوة. يوم السبت هذا راح تبدي أول صفة مباريات، اللي سجلوا أساميهم إن شاء الله إن شاء الله إن شاء الله راح تجيهم، يعني راح أكتب اللستة قريب. بس حبيت أسوي الفيديو هذا على السريع علشان الناس اللي قاعد يسألون متى تبدي المباريات أو متى تبدي البطولة. إن شاء الله يوم السبت هذا راح تبدي، ويوم الجمعة بالكثير إن شاء الله راح تكون محددة لستة، والناس راح تكون منو راح يتبارون مع منو ويحددون وقت لهم. وهم بعد إن شاء الله راح أسوي موقع أو مثل link خاص بالديسكورد حق المشاركين، يقدرون انهم يتكلمون فيه، انهم يعطون بعض ال friend code، وما حد يقدر يأذيهم ولا يكون في spoiler على الناس الثانيين في حال واحد مثلا كتب شغلة معينة. يعطيكم العافية على متابعتكم، مشكورين ومع السلامة.